ناظرين اهم خبر اوهان کي ڏئي رهيا آهيون ته سنڌ ۾ قاتل ڪرونا وگهي وڌيڪ 14 مريض فوت ۽ 917 نوان ڪيس ظاهر ٿيا آهن. وڏي وزير مراد علي شاهه پنهنجي وڊيو بيان ۾ ٻڌايو آهي ته سنڌ ۾ چوويهن ڪلاڪن دوران وڌيڪ 14 مريض فوت ٿيڻ کان پوء صوبي ۾ وائرس سبب فوت ٿي ويل مريضن جو انگ وڌي 2110 ٿي ويو آهي. مراد علي شاهه ٻڌايو ته صوبي ۾ چوويهن ڪلاڪن دوران وڌيڪ 11812 ٽيسٽون ڪيون ويون جن مان 917 ڄڻن کي ڪرونا وائرس جي تصديق ٿي آهي جنهن بعد وائرس متاثر مريضن جو انگ وڌي هڪ لک 16800 ٿي ويو آهي. وڏي وزير جو چوڻ آهي ته 917 ڪيسن مان 499 ڄڻن جو تعلق ڪراچي سان آهي، حيدرآباد ۾ 50، گهوٽڪي ۾ 31، سکر ۾ 25 ۽ خيرپور ۾ 24 نوان ڪيس سامهون آيا آهن. هن ٻڌايو ته ٺٽي ۾ 20، نوابشاهه ۽ عمرڪوٽ ۾ 19، 19، سانگهڙ ۾ 16، ڄامشورو ۽ ميرپورخاص ۾ 15، 15، بدين ۾ 14، جيڪب آباد ۾ 13، سجاول ۽ لاڙڪاڻي ۾ 10، 10، قمبر ۽ نوشهروفيروز ۾ 9، 9، نوان ڪيس ظاهر ٿيا آهن. هن ٻڌايو ته صوبي ۾ 428 مريضن جي حالت ڳڻتي جوڳي آهي جن مان 67 مريض وينٽيليٽر تي آهن. ناظرين اسان اوهان کي هڪ ڀيرو ٻيهر ٻڌائيندا هلون ته سنڌ ۾ قاتل ڪرونا وگهي وڌيڪ 14 مريض فوت ۽ 917 نوان ڪيس سامهون آيا آهن. وڏي وزير مراد علي شاهه پنهنجي وڊيو بيان ۾ ٻڌايو آهي ته سنڌ ۾ چوويهن ڪلاڪن دوران وڌيڪ 14 مريض فوت ٿيڻ کان پوء صوبي ۾ وائرس سبب فوت ٿيل مريضن جو انگ وڌي 2110 ٿي ويو آهي. مراد علي شاهه ٻڌايو ته صوبي ۾ چوويهن ڪلاڪن دوران وڌيڪ 11812 ٽيسٽون ڪيون ويون جن مان 917 ڄڻن کي ڪرونا وائرس جي تصديق ٿي آهي جنهن بعد وائرس متاثر مريضن جو انگ وڌي هڪ لک 16800 ٿي ويو آهي. وڏي وزير جو چوڻ آهي ته 917 ڄڻن مان 499 ڄڻن جو تعلق ڪراچي سان آهي، حيدرآباد ۾ 50، گهوٽڪي ۾ 31، سکر ۾ 25 ۽ خيرپور ۾ 24 نوان ڪيس سامهون آيا آهن. هن ٻڌايو ته ٺٽي ۾ 20، نوابشاهه ۽ عمرڪوٽ ۾ 19، 19، سانگهڙ ۾ 16، ڄامشورو ۽ ميرپورخاص ۾ 15، 15، بدين ۾ 14، جيڪب آباد ۾ 13، سجاول ۽ لاڙڪاڻي ۾ ڏهه، ڏهه، قمبر ۽ نوشهروفيروز ۾ نو، نو نوان ڪيس ظاهر ٿيا آهن. هن ٻڌايو ته صوبي ۾ 428 مريضن جي حالت ڳڻتي جوڳي آهي جن مان 67 مريض وينٽيليٽر تي آهن.